السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين هم من خشية ربهم مشفقون والذين هم بآيات ربهم يؤمنون والذين هم بربهم لا يشركون والذين يؤتون ما آتوا وقلوبهم وجلة أنهم إلى ربهم راجعون أولئك يسارعون في الخيرات وهم لها سابقون۔ آ ہم یک گلے و گروہے مردم اتنت۔ دگہ یک گل و جماعتے اشان ادا پچار آیانی بود و حال و آیانی کرد و کمال۔ إن الذين هم من خشية ربهم مشفقون۔ یکی بآيات ربهم يؤمنون، دو، والذين بربهم لا يشركون، والذين يؤتون ما آتوا۔ اے چار نقطہ بوتاں کہ اے مردمانی کہ آیانی گپ و بیان بوگا ایں، اے چار بود و کمال آیانی تہا ہست، گڑا اشان چے رسیگ، عاقبت اشانی چے بی؟ أولئك يسارعون في الخيرات، ہمے مردمان کہ ہمیشہ کار خیر گورا مٹ کپوکائی کنن، اشتاپ اشتاپ روان پر کار خیر طرفا۔ وهم لها سابقون، و آ پہ ہمے کار خیر منزل و مقصدا پیش کپوک و مقصد سر بوک۔ نوں بچار۔ اول اشیں کہ إن الذين هم من خشية ربهم مشفقون، چہ وتی رب ترسا ہمیشہ دل ء تہا وتی ضعف و ترس و بیم محسوس کن، چہ وتی رب نارضگی ترسا۔ والذين هم بآيات ربهم يؤمنون، آیانی دگہ نشانی ایشیں کہ وتی رب فرمان و حکمانی سرا آیانا یقین و باور ہست۔ یہ دو۔ والذين هم بربهم لا يشركون، یہ ہما کس کہ گوں وتی ربا ہچ کسا شریک نہ کنن۔ اللہ وحدانیت عقیدہ انتش۔ والذين يؤتون ما آتوا، ہما مردم کہ دیان چہ ہما چیزے کہ آیانا دیگ بوتہ، مالے، اسبابے، اوزارے، ہستی کہ آیانا دیگ بوتہ، آ چہ ہمشی پدا دگرانا دیان۔ ایوکا نہ ورنت نہ وپسان۔ یا نہ ڈبنت و چیر نہ دیان۔ يؤتون ما آتوا، کہ آ دینت اللہ راہ و رضایا ہما چیز کہ آیانا دیگ بوتہ، چہ وردنے، چہ نوشیدنی، چہ حیوان و دلوتے، چہ زر و نقدے، چہ کہ رستگش بہر ہم کننت۔ وقلوبهم وجلة، آیانی دل اے عاجزی تہا انت کہ أنهم إلى ربهم راجعون، آ وتی رب گورا برتروکاں۔ گڑا بزانت کہ أولئك يسارعون في الخيرات، ہمے مردماں کہ مدام اشتاپیا پہ تیزی روکاں خیرانی گورا، و ایوکا روک نہ، وهم لها سابقون، آ چہ اے تمام مردماں پیشگامی گروک و ہما جاہا کہ خیر پر آیاں گیشینگ بوتہ، اودا سر بوگ۔ تو ہمدا کہ اے کافرانی گل و گروہ و رمبانی آیانی کرد و حقیقت پدر بوتاں، ہمودا اہل ایمان چندے صفات و آیانی خیر و خوبی ہم دیما آتا، تاکہ زانگ ببی کہ اہل ایمان راہ کجام انت و اہل کفر راہ کجام۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.